دھپے، مکے گھسونے۔ چلو ٹھیک ہے فاروق، پیاروں کڈنے۔ جن کی فطرت میں ہو ڈسنا، وہ ڈسا کر۔ ہائے ہائے ہائے، جن کی فطرت میں ہو ڈسنا۔ وہ ڈسا کر۔ ہائے ہائے۔ لو جی، تساں کہڑے حساب وچ ہو؟ اے ذرا پرانیاں یاداں تازہ۔ پرانیاں یاداں بہت تازہ کر۔ السلام علیکم جی، السلام علیکم پاکستان، میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں جی۔ سب تو پہلے امید کرنے ہاں تمام دوست جتنا بھی تکنے پے اس ٹائم یقیناً ٹھیک ٹھاک، فٹ فاٹ اور خیریت نال ہوسن۔ اج نی ویڈیو، اج نا ولاگ جڑا ہوسی، او شعراں پر مبنی ہوسی، کیونکہ تساں پچھلے دناں جناب جڑے اساں فاروق صاحب نے شعر اپلوڈ کیتے سے اور اساں شروع وچ ہیڈ لائنز وچ بایا سا کہ بھئی جڑے احباب انہاں کوئی شعر و شاعری کروانا چاہنے یا کسے عنوان پر شعر بنوانا چاہنے اور رابطہ کرن۔ تے اس ٹائم اساں موجود ہاں جناب، ساڑے چاچو جناب حاجی راجہ طاہر محمود صاحب، انہاں نے گھر وچ موجود ہاں۔ تے اساں آخیا جی ویڈیو نا سٹارٹ اتھوں کرساں، کیونکہ انہاں نے انگلینڈ تو جناب فاروق صاحب کی فرمائش آئی سی کہ اس عنوان، کوئی انہاں عنوان دتا، میکی نہیں پتا عنوان کیا آ۔ بہرحال اس عنوان پر انہاں کی آخیا سا نے کہ بھئی تساں شعر لکھیا وے، تے میکی دسیا نے کہ بھئی اس بندہ گناہگار کی دسو، تے او شعر ریکارڈ کرسی جناب، پھر یوٹیوب چینل پر اپلوڈ کیتے گئے سن۔ اور اج اساں جناب فاروق صاحب کول گئے ساں اور راجہ طاہر صاحب نی او فرمائش جڑی انہاں فاروق صاحب کی دسی، او شعر انہاں جناب تیار کیتے وے۔ او شعر تساں نال پیش کرساں۔ ویڈیو شروع کرنے تو پہلے جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں، برائے کرم ساڑے چینل کی جناب سبسکرائب کری کنو، گھنٹی نے بٹن کی دباؤ، مزیدار خوبصورت ویڈیو سٹارٹ کرنے۔ تو پہلے جناب تھوڑا خالصہ بازار نی جناب ویو چیک کرو، نظارہ چیک کرو جی۔ تے پھر اساں اپنے وعدے نے مطابق فاروق صاحب کول آ گئے ہیں جناب، تے انہاں کول شعر سننے ہیں جی۔ ہن حاجی صاحب نی فرمائش پر حاجی طاہر محمود صاحب یو کے تو انہاں حکم کیتا سا جی، جیسا کہ میں پہلے بھی دسیا۔ تے مشاعرہ جناب اساں شروع کرنے ہیں جی۔ تیار ہو جاؤ جی تمام دوست۔ السلام علیکم جی راجہ صاحب۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے سر، ٹھیک ہو؟ الحمدللہ۔ سب تو پہلے اللہ پاک تساں کی سلامت رکھے جی۔ کہ جیڑا کوئی حکم آ، جیڑا انہاں کیتا وا یا انہاں یو کے تو جناب حاجی طاہر محمود صاحب، او میکی تے نہیں پتا ہن کیا آخیا نے انہاں، لیکن سب تو پہلے میں آغاز اے کرساں اس گلا تو کہ بھئی تقریباً اج، اس ٹائم پچھیا سا بھئی کالج دور تو تساں جناب اے کرنے پے ہو شاعری، تے اج میں سوال سب تو پہلے کرساں کہ بھئی اے شوق کس طرح پیدا ہویا؟ مختصر جا جواب، تے پھر اساں چلو اپنی نظم یا غزل جیڑی تساں پیش کرسو، ادھر اساں چلے جاساں جی۔ پتہ نہیں جی کس طرح شوق۔ پہلے السلام علیکم۔ سب تو پہلے میں جڑا جناب عبدالرحمان صاحب، وہ شاعری شاعری نے حوالے نال، شاعر شاعر میں کوئی نہ اتنا بڑا یہ وہ، انہاں نے بس اس مالک نا کرم آ۔ جی، جی۔ تے بھائیاں نا جڑا نا، جی، جی۔ تے جنہاں بندیاں جڑا نا وہ کیتی، کافی اپریشیٹ کیتا۔ جی، جی، الحمدللہ، بے شک۔ الحمدللہ، مجھے جی بڑی خوشی ہوئی، تے خاص کر بھائی طاہر صاحب جی یو کے سے۔ جی، جی۔ میں باقاعدہ فون کیتا جی، اس طرح، اس طرح جی، وہ ویسے بھی میکی جاننے سے۔ میکی بذات خود بھی بڑی خوشی ہونی کہ جس ٹائم کوئی پردیسی ساڑی ویڈیو کی تکنا نا، تے یقین جانیو آخنے ہونے سیر کلیجہ بدھی گچھنا کہ بس ساڑا مقصد پورا ہوئی جانا۔ کہ ساڑے جتنا دیسی لوگ جڑے ہیں نا، جڑے مثال اساں یا اساں کی اتنی علاقے نی قدر نہیں، جڑے پردیسی جے انہاں کی زیادہ قدر ہونی۔ جی جناب، ہن ارشاد فرماؤ۔ تو چلو میں اچھا، انہاں رابطہ کیتا تساں نال؟ انہاں رابطہ کیتا تھا، کوئی شعر شعر یہ بہت ہے۔ اصل موجودہ جڑا سسٹم ہے نا، جی، جی۔ جڑا بندہ مخلص ہے نا، جی، جی۔ وہ مانا کہ بندہ چاہنا کچھ ہور ہے، تاں کوئی ایک مخلص بندہ ایک بندے نال اتنی کوئی کرنا، لیکن اج کل دور ایسا کہ وہ بندے مفاد پرست ہے۔ جی، جی، ایسا ہی ہے۔ وہ مفاد نے ایسا کہ دکھ لگنا۔ مفاد پر ہی زندگی چلنی پئی، اج کل نے دور چلنا پیا۔ شعر جانا تساں اکثر سنیا ہوسی کہ تو لاکھ محبت کے پڑھ منتر ساجد۔ تو لاکھ؟ محبت کے پڑھ منتر ساجد۔ ہائے ہائے۔ جن کی فطرت میں ہو ڈسنا، وہ ڈسا کر۔ ہائے ہائے ہائے، جن کی فطرت میں ہو ڈسنا، وہ ڈسا کر۔ وہ ڈسا کرتے ہیں۔ فطرت ڈسنا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، زبردست، زبردست۔ وہ کہنے لگے، خوبصورت سانپ کے نقش و نگار نہ دیکھ۔ ہائے ہائے، خوبصورت سانپ کے نقش و نگار نہ دیکھ۔ ٹھیک ہے۔ نظر ڈنگ پہ رکھ، خوبصورت جسم پہ نہ۔ ہائے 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 ہائے، ارشاد، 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 کیا بات ہے، کیا خوبصورت، یعنی کیا تھا؟ خوبصورت سانپ کے نقش و نگار نہ دیکھ، ہائے۔ ڈنگ پہ رکھ، خوبصورت جسم پہ۔ جسم۔ نما۔ ہائے ہائے۔ جسم پہ نہ جا۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ اصل پتہ ہے کیا، میں ایک دور سا ایسا تھا، چلو گل کرنے ہو۔ جی، جی۔ تو گل کرنا سا، میکی شعر یاد آ گیا۔ ہن پتہ نہیں کوئی عمر نا تقاضا نا، زندگی نے معاملات ایسے ہونے، بس او ظاہری گل ہے۔ تے اے تک کوئی اکھیاں چ بھی جڑا نا۔ جی، جی۔ اے کچھ پانی جا جانا تے۔ اچھا، شعر ہے جناب، اے پڑھنے دن نے اکھیں چ پانی جاری ہوئی جانا جی۔ زبردست۔ لیکن ایک چلو اس حوالے نال ذکر ہے کہ دل پر جب تک گھٹا نہ چھائے۔ آہا، دل پر جب تک کٹا نہ چھائے، نہ چھائے۔ نین پر نم ہوا نہیں کرتے۔ آئے ہائے، واہ واہ۔ وہ شعر اس طرح بھی آ گیا نا کہ آنسو نکل پڑے، آنسو نکل پڑے تو میری لاج رہ گئی۔ آہا۔ اظہارِ غم کا ورنہ سلیقہ نہ تھا مجھے۔ واہ واہ، واہ واہ۔ سمجھے؟ تو اس طرح نا مطلب وہ ہے۔ تے باقی بھائی طاہر صاحب، چلو، میں فیس بک پہ تو اپنی کوئی نہ کوئی ایسی ویسی وہ کرنا سا تو شیئر کرنا رہیا ہوتا، چلو، کوئی جیسی۔ باقی میں چلو تساں کی اپنی ایک غزل سنائی سکنا۔ بسم اللہ، بسم اللہ۔ سارے جڑے نا شوق رکھنے بندے۔ تے اس حوالے میں میں غزل، ہاں، چلو شعر بھی اپنا پہلے وہ کرنا کہ ترکِ تعلق کیا ہوا؟ ترکِ تعلق کیا ہوا؟ کیا ہوا؟ ربط نہیں رہا کسی اور سے۔ واہ۔ اس کے ساتھ چلتے کب کسی اور کو دیکھا؟ ہائے، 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 واہ، واہ، زبردست۔ اس کے ساتھ چلتے کب کسی کو، ترکِ تعلق کیا ہوا؟ ربط نہیں رہا کسی اور سے، اس کے ساتھ چلتے کب کسی اور کو دیکھا تھا؟ آہا۔ ترکِ تعلق کے بعد وہ بھی میری طرح۔ واہ واہ۔ ترکِ تعلق کے بعد وہ بھی میری طرح کسی اور سے پوچھتا ہے حال میرا۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ اچھا، ایک ماڑا شعر ہے کہ معاشی الجھنوں میں، رولے گلے معاشی پتہ ہوئے نا۔ جی جی۔ معاشی الجھنوں میں کچھ ایسے الجھے فاروق۔ آہا۔ زلفِ یار سلجھانے کی بھی فرصت نہیں۔ فرصت نہ ملی۔ اچھا چلو، میں ایک غزل ہور سنانی سی، لیکن بھائی طاہر نہیں تے کچھ اس نے مختلف شیڈ اس غزل نے۔ جی جی۔ مطلب غزل تے کرائے چ ہونی نا۔ جی جی۔ لیکن اس نے چاہا کہ تھوڑے حقیقت بھی، مجاز بھی آ، تے کل، پہلے تو کچھ ہور کرائے چا، لیکن اینڈ جڑا نا، دل دکھنا تے بندہ کیا آخنا اینڈ۔ جی جی۔ وہ سارا کچھ اگر بندہ سمجھنے لگا تو وہ کرسی۔ اس نے یہ کہ وہ تو سنیا اسی کہ شام کا ایک پہر میرے نام کرو، اس نے پر بندے کہ تیری ایک شام میرے نام ہو جائے، ویسے شام نہ ٹائم۔ جی جی، ویسے بھی یہ جناب، سورج غروب نی طرف گامزن ہے جی۔ وہ شام تو یاد ہے کہ تیری ایک شام میرے نام ہو جائے۔ ہاں ہاں۔ پھر چاہے زندگی کی شام ہو جائے۔ آئے ہائے، واہ واہ۔ تیری ایک شام میرے نام ہو جائے، پھر چاہے زندگی زندگی کی شام ہو جائے۔ میں کتنا خوش نصیب ہو جاؤں۔ واہ۔ تو میرے نام ہو جائے۔ واہ واہ، سبحان اللہ۔ تو نظر آئے جدھر دیکھوں، تو ہی تو نظر آئے جدھر دیکھوں، الہی کوئی ایسا انتظام ہو جائے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ جس طرح میں چاہتا ہوں اس طرح چاہے تو۔ کیا بات ہے۔ جس طرح میں چاہتا ہوں اس طرح چاہے تو، قدرت کا کوئی ایسا انتقام ہو جائے۔ واہ واہ۔ میں اکثر یہ شعر کرتا ہوں کہ بعد مرنے کے زندہ رہوں میں۔ واہ۔ بعد مرنے کے زندہ رہوں میں، الہی مجھ سے کوئی ایسا کام ہو جائے۔ واہ واہ۔ پھر اس نا شعر آتا اینڈ، فاروق اتنی جان پہچان کافی ہے۔ فاروق اتنی جان پہچان۔ اتنی جان پہچان کافی ہے، وہ جب ملے تو السلام ہو جائے۔ ہائے ہائے، واہ واہ۔ مطلب اس پر ہے۔ وقت رخصت بھی آنکھ پر نم ہونے نہیں دیتا، تیرا پھر آنے کا وعدہ نذرانے نہیں دیتا۔ ہائے ہائے۔ جلائے رکھتا ہوں تیری یادوں کے چراغ، دل کے آنگن میں اندھیرا ہونے نہیں دیتا۔ ہونے نہیں دیتا۔ دن تو گزر ہی جاتا ہے۔ واہ۔ کام دھندوں میں، شب بھر تیرا خیال مجھے سونے نہیں۔ ہائے ہائے ہائے، شب بھر تیرا خیال مجھے سونے نہیں دیتا۔ غور کرنا، کھلا رہتا ہے ہر موسم میں گل تیری یاد کا۔ واہ۔ کھلا رہتا ہے ہر موسم میں گل تیری یاد کا، یہ گلشنِ دل میں خزاں ہونے نہیں۔ ہائے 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 ہائے۔ ہوتا فیصلہ نہیں دشمن ہے یا دوست میرا۔ واہ۔ ہوتا فیصلہ نہیں دشمن ہے یا دوست میرا، وہ ایک شخص جو کسی کو بھی میرا ہونے نہیں۔ ہونے نہیں دیتا۔ کیا خبر کب آ جائے وہ آنے والا۔ کیا خبر کب آ جائے وہ آنے والا۔ وہ آنے والا۔ یہ دھڑکا سا مجھے گھر سے دور ہونے۔ ہائے ہائے ہائے۔ حسین اور بھی بہت ہیں، حسین اور بھی بہت ہیں، مگر ایک چہرہ فاروق۔ واہ۔ حسین اور بھی بہت ہیں، مگر ایک چہرہ فاروق۔ مجھے کہیں اور محبت کے بیج بونے نہیں۔ بونے نہیں۔ جناب، سکولے نے حوالے نال جناب کوئی سو شعر پیش کرنا چاہنے سے؟ اچھا، اکثر اس طرح ہے نا کہ ایک ہائی سکول وچ میں گیا، اچھا، اپنے تھویا ہی کہ جی، جی۔ انہاں ایک بچے کی جڑا نا، ٹیچر ماریا شریا تے یہ وہ تے وہ کافی رولا گولا بنیا۔ اچھا۔ اتھے میں انہاں کی ایک ٹپ دتی، شعرا چ تے مزاح وی آ، لیکن انہاں کی ایک وہ ہی آ۔ کیونکہ تساں تکیا ہوسی سکولا چ اکثر لکھیا ہونا کہ مار نہیں پیار۔ بالکل۔ تو گورنمنٹ کدے لکھیا کہ اگر کوئی بچے کو مارسی تو یہ وہ اس نے، ٹیچر کی کافی ہو۔ تو میں جی جناب۔ وہ تو کہنا کہ مار نہیں پیار، تو میں کہنا ہوں پتہ کیا ہے؟ مار نہیں پیار۔ بچے نہیں سننے۔ مار نہیں پیار۔ اسٹوڈنٹس کو مرغا نہ بنایا جائے گا۔ اسٹوڈنٹ کو؟ میری ویسے تو عادت سر ہے، میں اسکول پڑھانا رہا تو اتھا بھی سر کہ اسٹوڈنٹس کو مرغا نہ بنایا جائے گا، ہم سے اس طرح نہ پڑھایا جائے گا۔ واہ۔ دھپے مکے گھسونے، چلو ٹھیک ہے فاروق، پیاروں کو پیاروں کو ڈنڈوں سے نہ مارا۔ ہائے ہائے، پیاروں کو ڈنڈوں سے نہ مارا جائے گا۔ کچھ تو دنیا داری رکھ۔ کچھ تو دنیا داری رکھ، بھاویں پیار بازاری رکھ۔ واہ واہ۔ ٹیلیفون جے کرنا نہیں، مس کال تے ماری رکھ۔ زبردست، زبردست۔ اچھا، ادھر صاحب۔ کمال شخص تھا اور کمال کر گیا۔ کمال شخص تھا اور کمال کر گیا۔ جو نہیں کرنا تھا وہ حال کر گیا۔ میں ساری عمر نہ دے سکا جواب، وہ اک نظر میں اتنے سوال کر گیا۔ واہ۔ بچھڑ گیا ہے تو میں بھی اسے بلا دوں گا۔ بچھڑ گیا ہے؟ تو میں بھی اسے بلا دوں گا۔ خود بھی مروں گا، اسے بھی کڑی سزا دوں گا۔ ہائے ہائے۔ مانا کہ غم کے بعد مسرت ہے ضرور، پر جیے گا کون تیری بے رخی کے بعد؟ ہائے ہائے۔ جناب، ارباب جنجوعہ نان سینٹر پر اساں موجود ہیں۔ ویڈیو نا تھیا اساں اینڈ کری چھوڑیا سا، لیکن اتھا راجہ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی، الحمدللہ۔ راجے نا جناب کوئی جناب دکھیا جے گانے لائے ہوئے سے۔ ہائے ہائے۔ لاؤ جی، تساں کہڑے حساب وچ ہو؟ اے ذرا پرانیاں یاداں تازہ۔ پرانیاں یاداں بہت تازہ کری چھوڑیاں۔ اتھوں میں نکلنا پیا سا جناب، تے انہاں اک سانگ لائے ہوئے سے، تے میں کہا چلو انہاں نے تھوڑے ہوٹلے نی کوریج وی کری کناں جناب۔ تے کیا آخنے جی، کیا یاد تازہ ہوئی گئی؟ اے میں کہا بجھو نا۔ کیا آخنے، کیا ہوئی گیا جی؟ بجھو نا ذرا، تھاں کی کوریج۔ او تے میں بجھنا پیا۔ دوسرے بجھو، تھاں پتہ لگے۔ اچھا، کیا آخنے، کوئی پرانیاں یاداں تازہ ہوئیاں؟ چلو، اتنیاں یاداں وی تازہ نہ کرو۔ ہن یاداں ہی تازہ کری سکنے آں۔ آخنے نے یاد یاد ہی رہ گئی ہیں۔ چلو، چلو، ٹھیک ہے، ہتھ لائی چھوڑو سر۔ اوکے، ٹھیک ہے جی بابا جی، اوکے۔ جناب فاروق صاحب نی بھانجی ہے جناب، انہاں نی فرمائش پر انہاں جناب آخیا جی اس بچی نے وی شعر اپلوڈ کرو جناب، تے ساڑے جیاں ویڈیو پہنچائی نے، تے اس بچی نی آواز وچ جناب بڑے خوبصورت جے انداز وچ جناب شعر سنو۔ کے کالے بچھو، پل پل نسنے والے بچھو، تھا معلوم کہ ڈس لیں گے، پھر بھی شوق سے پالے بچھو۔ شاہین تیری پرواز سے جلتا ہے زمانہ، تو اس آگ کو اور بازو کی ہوا دے۔ ایک مدت سے میری ماں نہیں سوئی تابش، میں نے ایک بار کہا تھا مجھے ڈر لگتا ہے۔ دل میں خدا کا ہونا لازم ہے اقبال، سجدوں میں پڑے رہنے سے جنت نہیں ملتی۔ تیری اولاد تجھے شعر سنائے گی میرے، تیری اولاد تجھے شعر سنائے گی میرے، رسماً ہی سہی تو واہ واہ کرنی۔ کوئی عروج دے نہ زوال دے، صرف مجھے اتنا کمال دے، مجھے اپنی راہ میں ڈال، زمانہ میری مثال دے۔ دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، میں ان سب کو مانتی ہوں مگر مصطفیٰ کے بعد۔ بارشوں سے دوستی اچھی نہیں فراز، کچا تیرا مکان ہے، کچھ تو خیال کر۔ سلیقے سے ہواؤں میں جو خوشبو گھول سکتے ہیں، ابھی کچھ لوگ باقی ہیں جو اردو بول سکتے ہیں۔ اب یہ میرے کہے ہوئے اشعار ہیں۔ میں نے دو دفعہ عمر بولا تھا، میں نے دو دفعہ عمر بولا تھا، بیچ میں مات حسین آ گیا، بیچ میں مات حسین آ گیا۔ یہ مجھے چین کیوں نہیں پڑتا، یہ مجھے چین کیوں نہیں پڑتا؟ شاہین کبھی آسمان کو دیکھتا ہے، شاہین کبھی آسمان کو دیکھتا ہے۔ سنگیو، امید کرنے آں ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی جی۔ زندگی وفا کیتی ایک نوی ویڈیو نال، ایک نوی ولاگ نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں جی۔ عبدالرحمان جنجوعہ کی دیسو اجازت، ہسنے رہو، وسنے رہو۔ میرا مالک تساں کی اپنی حفظ و امان ہی رکھے جی۔ اللہ سوہنے نے حوالے۔